قبولیت واسطے مل کے صلوات پڑھ چھوڑو۔ خوش نصیب ہیں کہ اس کریم اللہ نے عدم وچوں وجود عطا کیتا، بندہ توں کوئی شے نہ ہاویں تے تیکوں انسان بݨایا۔ توں کجھ نہ ہاویں، تیرا کوئی وجود کوئی نہ، تیکوں بݨایا تاں انسان بݨایا، او مخلوق بݨائی جس کوں احسن تقویم دے اتے فائز کیتس۔ یعنی وجود وی عطا کیتس، وجود وی ایہو جیہاں کہ تیکوں انسان بݨائس۔ فقط انسان نہیں، بندہ خدا، جتنا شکر کروں اس کریم اللہ دا تھوڑا ہے کہ اس کریم اللہ نے ساکوں ہدایت واسطے 14 رہبر عطا کیتے۔ جتنا شکر کروں تھوڑا ہے کہ اس کریم اللہ نے بے عیب اور معصوم 14 رہبر عطا کیتن۔ شیعہ کتنا خوش نصیب ہیں، معصوم 14 ہن، ناں ست ہن۔ جیڑھے 14 رہبر اللہ نے تیکوں عطا کیتن، ہن 14، انہاں دے ناں مختلف ست ہن۔ چار علی ہن، چار محمد ہن، دو حسن ہن، ہک حسین ہے، ہک فاطمہ ہے، ہک جعفر ہے، ہک موسیٰ ہے۔ لطف دی ڳالھ اے ہے، انہوں ستواں تے اخیری ناں ہے، انہوں ستواں امام ہے۔ ستواں تے اخیری ناں، انہوں ستواں امام۔ 7 صفر 128 ہجری، مکے تے مدینے دے درمیان منزل الجراح، آفتاب ولایت دے ستویں سئیں نے اپݨے نور امامت نال اس کائنات نوں منور کیتا۔ امام جعفر صادق علیہ السلام نے اپݨے طیب و طاہر بیٹے دی ولادت تے جشن اور میلاد دا اہتمام فرمایا۔ راوی آہدے مسلسل ترے ݙیہاڑیاں تک امام جعفر صادق نے لنگر دا اہتمام کیتا۔ اتنا لذیذ تے وافر مقدار اچ لنگر ہوندا ہا۔ اساں ہک ݙینہوار جو امام جعفر صادق دے دسترخوان توں لنگر کھاندے ہاسے، ݙوجھی ݙینہوار تک بکھ دا احساس ہی نہ تھیندا۔ بچپن دا زمانہ، امام جعفر صادق دی خدمت صفوان بن جمال آہدے میں ڳیا۔ میں عرض کیتی، مولا اے فرماؤ، تہاݙے بعد مسند امامت دا وارث کون ہوسی؟ مولا ارشاد فرمایا، صفوان، کجھ دیر انتظار کر، جیڑھی ہستی سب توں پہلے ساݙے اس حجرے چ داخل تھیوے، اوہو تیرا ستواں امام ہوسی۔ لیکن یاد رکھیں، اساں اہل بیت دے گھر دا کوئی فرد دنیا دی کھیݙ کود اچ مشغول نہیں ہوندا، یا اللہ دی عبادت کریندا نظر آندا ہے یا اللہ دے دین دی تبلیغ کریندا نظر آندا ہے۔ آہدے میں منتظر بیٹھا ہامی، میں انتظار اچ بیٹھا ہامی کہ اڄ میریاں خوش نصیب اکھیں اپݨے ستویں امام دی زیارت کریسن۔ زیادہ دیر نہیں گزری، میں ݙٹھا ہے، بچپن دا زمانہ ہے، چند سال دی عمر ہے، امام موسیٰ کاظم ٻکری دا ٻچہ پکڑی ودن، ساݙے اس حجرے چ داخل ہوئن۔ اس ٻکری دے ٻچے دے سر نوں پکڑ کے سر زمین تے رکھ کے ودے آہدن، اللہ دی مخلوق، اپݨے رب دا سجدہ کر۔ صفوان آہدے ایݙا رعب ہا نا امام موسیٰ کاظم دے اس کلام وچ، مینوں انجے سمجھ پئی آندی ہے جیویں امام موسیٰ کاظم میکوں پئے آہدے ہوون، اے صفوان، یاد رکھ، اگر چھوٹا جیہاں حیوان دا ٻچہ جیندی نسبت اساں اہل بیت دے گھرانے نال ہو ونڄے، موسیٰ کاظم برداشت نہیں کر سڳدا جو اپݨے رب دا سجدہ نہ کرے، توں موسیٰ کاظم دا شیعہ ہو کے اگر رب دا سجدہ نہ کریں، توں موسیٰ کاظم دا کیسا شیعہ؟ بر محمد و آل محمد صلوات۔ پھر بھی محمد و آل محمد دی ذات تے صلوات۔ آؤ قبلہ۔ بس میں ضمن جیڑھا مولا دا فرمان پڑھیا ہا، اس دا ہکو حصہ جناب دی خدمت وچ پیش کرینداں۔ مسجد نبوی، مدینے دا شہر، امام موسیٰ کاظم نے اپݨے قدم مبارک مسجد نبوی دے اندر رکھ کے مسجد نبوی دی رونق کوں دوبالا کیتا۔ لوگاں نے مولا دا استقبال کیتا۔ مولا ݙٹھا کافی سارے لوگ ہک بندے دے ارد گرد جمع ہن۔ مولا پچھا، اے بندہ کون ہے جیندے ارد گرد لوگ موجود ہن؟ عرض کیتی، مولا، اے عرب دا بہت بڑا عالم ہے۔ مولا سوال کیتا، مینوں ݙساؤ، ایندے علم دی تعریف کیا ہے؟ ڄاݨدا کیڑھی شے کوں ہے؟ عرض کیتی، مولا، اے اہل عرب دی تاریخ، اہل عرب دے شجرہ نسب توں آگاہ ہے۔ جیڑھا بندہ اپݨے شجرے دے متعلق سوال کرے، فوراً ݙسا ݙیندے۔ مولا ارشاد فرمایا، اے ایسا علم رکھدا ہے جیندا ڄاݨنا مفید ہے، اگر نہ ڄاݨدا ہوندا، ایندا نقصان کوئی نہ۔ اے ایسے علم دا عالم ہے جس دا عالم ہووݨا ایندے واسطے فائدہ مند ہے۔ اگر ایں کن نہ آگاہ ہوندا، اس علم توں جاہل ہوندا، ایندا نقصان کوئی نہ۔ بندہ پچھدا ہے، ہے مولا، کوئی ایہو جیہاں علم بھی ہے جیڑھا انسان نہ ڄاݨدا ہووے تے اوندا نقصان ہووے؟ مولا فرمایا، وجدت علم الناس فی اربع، چار قسم دے علم ہن جیڑھے انسان واسطے ڄاݨنا ضروری ہے۔ مولا اے نہیں آکھیا کہ شیعہ چار علم توں آگاہ ہووے، مولا اے نہیں فرمایا سنی چار علم توں آگاہ ہووے، مسلمان غیر مسلم دی قید نہیں۔ مولا فرمائے، جیڑھا بھی انسان ہے، اوکوں انہاں چار علوم دا پتہ ہووݨا چاہیدا ہے۔ مولا فرماؤ، او چار علم کیڑھے ہن؟ مولا ارشاد فرمایا، ان تعرف ربک، پہلا پہلا علم اے ہے جو اوکوں پتہ ہووے میݙا رب کون ہے۔ اللہ دی ذات قرآن مجید دے اندر ارشاد پئی فرمیندی، بسم اللہ الرحمن الرحیم، الرحمن، اوکوں رحمان آہدن۔ رحمان اللہ دی صفت خاص ہے۔ اللہ آخرت اچ رحیم ہے، دنیا تے رحمان ہے۔ کوئی منے تاں بھی عطا کریندا ہے، کوئی نہ منے تاں بھی عطا کریندا ہے۔ میرے استاد محترم قبلہ عامر عباس ہمدانی شاہ صاحب دا جملہ فرمیندے ہوندن، آکھیا چا فرعون حضرت موسیٰ کوں، موسیٰ توں جو آہدیں ہر کہیں کوں رزق میرا رب ݙیندا ہے، ونڄ میں تیرے رب نوں نہیں منیندا، توں اپݨے رب نوں آکھ میݙا رزق بند کر چھوڑے۔ حضرت موسیٰ کوہ طور تے ڳئے، عرض کرݨ لڳے، او میݙا کریم تے رحیم اللہ، جیڑھا بندہ تیکوں منیندا نہ، تیرا سجدہ نہ کریندا، تیرے سامݨے جھکدا نہ، اڄ اتنا تجری کر کے کھڑا آہدا ہے، میرا رزق بند کر ݙیوے، میݙا کریم اللہ بند کر ݙینا۔ آواز قدرت، موسیٰ، او بندہ ہا، او بندگی چھوڑ ݙتی، او عبد ہا، او عبادت چھوڑ ݙتی۔ میں رب ہو کے ربوبیت ہی نہیں چھڑیندا، رازق ہو کے رزاقیت ہی نہیں چھڑیندا۔ منے تاں بھی عطا کریساں، نہ منے تاں بھی ݙیساں۔ نعرہ حیدری۔ الرحمن، اوکوں رحمان آہدن۔ اللہ نے اپݨی صفت خاص ڳݨاوݨ دے بعد پہلی پہلی نعمت ڳݨوائی ہے۔ او بندہ خدا، اے تیری اپݨی معرفت ہے۔ دنیاوی تعلیماں دے اتے لکھاں تے کروڑاں خرچ کریں، دین دے اتے 100 روپیہ خرچ کریندیاں تیرے ہتھ کمب ونڄن، اے تیری معرفت ہے۔ اس کریم اللہ نے پہلی پہلی نعمت ڳݨوائی بھی ہے، علم القرآن۔ بندہ قدر کر نہ کر، تیری مرضی، میں تیکوں قرآن عطا کیتا ہے۔ علم القرآن خلق الانسان، انسان نوں خلق اوں کیتا ہے۔ جݙاں انسان خلق ہو چکا، ایندے دل وچ ہئی تڑپ، اے کرنا چاہندا اپݨا اظہار خیال۔ اللہ نے اتھاں بھی تیکوں محتاج نہیں رکھیا۔ علمہ البیان، تیکوں الاوݨ دا طریقہ سکھائے، جو ٻول ٻول کے ݙسیں جو تیرے اندر انسانیت کتنی ہے۔ مولا کائنات ارشاد فرمیندے نے، انسان اپݨی زبان دے ہیٹھ چھپیا ہوئے، جݙاں زبان کھلیندے تاں پتہ لڳدا ہے کہ ایندے چ معیار انسانیت کتنا بلند ہے۔ اگر بیٹھک تے بیٹھا ہووے، لوکاں دے گلے شروع کر ݙیوے، پتہ لڳ ویسی ایندا معیار معرفت کتنا۔ کسے نوں ڳالھیں کڈھݨیاں شروع کر ݙیوے، پتہ لڳ ویسی ایندا معیار معرفت کتنا۔ او کمال دا انسان ہوندا ہے، ٻولے تاں سچ ٻولے، گلے، غیبت، چغل خوری نہ کرے، ایسی زبان کھولے جیڑھے لوکاں نوں ملاوݨ دا سبب بݨے، لوکاں اچ فتنے دا سبب نہ بݨے۔ علمہ البیان۔ اللہ نے انسان نوں خلق بھی کیتا ہے، الاوݨ دا طریقہ بھی سکھائے۔ الرحمن علم القرآن، خلق الانسان علمہ البیان، الشمس والقمر بحسبان۔ انسان، میں تیکوں خلق کیتے، تیری زندگی نوں ہئی ہک نظام دی ضرورت، تیری زندگی دے نظام نوں چلاوݨ واسطے میں سورج نوں خلق کیتا، چن نوں بھی خلق کیتا۔ سورج دے ذریعے اپݨے دن اور رات دا حساب لاویں، پتہ لڳسی آ صبح دا ویلا کیرلے، ظہر دی نماز کݙاں، عصر کیرلے پڑھݨی، مغرب دا ویلا کݙاں، عشاء دا ویلا کݙاں، سحری کتھوں کرنی، افطاری کتھوں تک، دن دے ذریعے اپݨے دن اور رات دا حساب لاویں۔ چن نوں بھی میں تیری زندگی دے نظام واسطے معین کیتا ہے، اس دے ذریعے اپݨے مہینے تے سالاں دا حساب کریں، پتہ لڳسی آ محرم دا مہینہ کݙاں، صفر دا مہینہ کݙاں، رمضان دے روزے کݙاں رکھݨے۔ الشمس والقمر بحسبان۔ او بندہ، تیری زندگی دے نظام نوں چلاوݨ واسطے میں سورج اور چن نوں خلق کیتا۔ وت آواز قدرت پئی آندی، والسماء رفعها والنجم والشجر یسجدان، والنجم والشجر یسجدان۔ او بندہ، متاں تکبر تے غرور ودا کریندا ہوویں، میں بڑا نمازی ہاں، میں بڑا سجدے کرݨ والا۔ او بندہ خدا، تکبر تے غرور نہ کر۔ اور یاد رکھو، اے غرور بھی اللہ دے طرفوں ہک نعمت ہے۔ اللہ نے انسان دے اندر تکبر تے غرور رکھیا ایں ڳالھوں ہے جو اوندے علاوہ کہیں غیر دے سامݨے جھکے نہیں۔ اللہ نے تیرے اندر تکبر اس واسطے رکھیا ہے جے اللہ دے علاوہ کسے غیر دے سامݨے نہ جھکیں، اس واسطے نہیں جو اپݨے بھرا دے سامݨے غرور کر، اس واسطے نہیں جو زمین تے اکڑ کے ٹریا کر، اس واسطے نہیں جو اپݨیاں زمیناں تے مربعیاں تے ناز کر، بلکہ تکبر اس واسطے صرف اوہی کوں جھک، کہیں غیر کوں نہ جھک۔ والنجم والشجر یسجدان۔ وت آواز قدرت پئی آندی ہے، والسماء رفعها ووضع المیزان۔ اے آسمان دا نیلا شامیانہ میں تیرے واسطے بݨایا ہے اور تیری زندگی دے نظام نوں چلاوݨ واسطے میں میزان نوں خلق کیتا ہے۔ میرا اللہ عدالت نوں کیوں خلق کیتا ہے؟ ألا تطغوا فی المیزان، تاکہ تساں ہک ٻئے دے نال عدالت کرو۔ میݙا اللہ عدالت کیوں کروں؟ آواز قدرت پئی آندی، أقیموا الوزن بالقسط ولا تخسروا المیزان۔ میں عدالت دا حکم ایں ڳالھوں پیا ݙینا جو کہیں غریب دا حق نہ مریجے۔ میں تہاکوں عدالت دا حکم ݙتا ہے تاکہ ہک ٻئے دے نال عدالت کرو۔ کیوں؟ تاکہ کسے غریب دا حق نہ مریجے۔ وت آواز قدرت پئی آندی ہے، والأرض وضعها للأنام۔ او بندہ، اس زمین نوں زرخیز میں تیری خاطر بݨایا ہے۔ آدم توں لے کے قیامت تک ہر ذی روح دا رزق میں اسے زمین اچ چھپا کے رکھ چھوڑیا ہے۔ ایݙی امین ہے، ہر آوݨ والے نوں اپݨے حصے دا رزق ݙیندی راہسی۔ فيها فاكهة والنخل ذات الأكمام۔ او بندہ خدا، ݙیہدا نہیں، میں تے اس زندگی نوں محظوظ رکھݨ واسطے اس زمین اچ تیرا رزق پیدا کیتا ہے۔ کݙاں غور نہیں وی کیتا، کھجور دے گوشے والے پاسے کتنا خوبصورت سجا سجا کے کھجور دا پھل تیرے واسطے پیش کیتم۔ والحب ذو العصف والریحان۔ او بندہ، تیری زندگی نوں خوشگوار رکھݨ واسطے میں پھلیں چ خوشبو رکھ چھوڑی۔ غور نہیں کریندا، گندم دے داݨے والے پاسے کتنا خوبصورت غلافاں چ پیک کر کے میں تینوں رزق عطا کیتا۔ او متاں سمجھیں اے نعمتاں میکوں کسے غیر نے ݙتن۔ آواز قدرت پئی آندی ہے، فبأي آلاء ربكما تكذبان۔ اے ساریاں نعمتاں تینوں تیرے رب نے ݙتن، توں اپݨے رب دیاں کیڑھیاں کیڑھیاں نعمتاں دا انکار کریسیں؟ میں آہداں کوئی آ کے تیکوں الجھاوے، فلاں رب ہے، فلاں رب ہے، میں آہداں رب دے معاملے چ الجھ نہیں۔ قرآن پڑھیا کر، پورے قرآن دی مشہور آیات 6666 آیات، اس دے وچوں 942 آیات اللہ نے رب دے متعلق نازل کیتی۔ او بندہ خدا، قرآن مجید دا پہلا سورہ، سورہ فاتحہ، اس دا آغاز تھیندے الحمدللہ رب العالمین۔ قرآن مجید دا آخری سورہ، سورہ والناس، اوندا آغاز تھیندے قل اعوذ برب الناس۔ قرآن مجید دی سب توں چھوٹی سورہ، سورہ کوثر، اس دے وچ بھی ہے فصل لربک وانحر۔ قرآن مجید دی سب توں وݙی سورہ، سورہ بقرہ، اوندے وچ 47 آیات رب دے متعلق۔ او بندہ خدا، قرآن مجید دی سب توں چھوٹی آیات، سورہ رحمان دی آیت نمبر 64، مدہامتان، اس دا اختتام تھیندے، فبأي آلاء ربكما تكذبان۔ قرآن مجید دی سب توں وݙی آیات، سورہ بقرہ دی آیت نمبر 282، اس دے وچ بھی ہے، فليتق الله ربه، اپݨے اللہ کولوں ݙرو، اوہو تہاݙا رب ہے، کوئی غیر رب نہیں۔ نعرۂ حیدری۔ اور بندہ خدا، اڄاں بھی رب سمجھ اچ نہ آیا ہووی نا، اے میت نوں دفن کریندے ہو، ویندے ہو قبرستان، جݙاں قبرستان ویندے ہیں، پہلے ترے منزلاں ݙے کے قبر اچ میت نوں لٹا کے، سڄے ہتھ نال سڄا مونڈھا پکڑ کے، کھٻے ہتھ نال کھٻا مونڈھا پکڑ کے، میں تاں آہدا رہناں شیعہ، اللہ نے تیکوں او عظیم مذہب عطا کیتا ہے، جیڑھا تیرے مرݨ والے نوں ہدایت توں محروم نہیں کریندا، توں زندہ ہو کے ہدایت نہ گھنیں، تیری اپݨی قسمت۔ سڄے ہتھ نال سڄا مونڈھا پکڑ کے، کھٻے ہتھ نال کھٻا مونڈھا پکڑ کے آہدے کھڑے ہوندے ہیں، إذا أتاك الملكان المقربان رسولان من عند الله تبارك وتعالى۔ او بندہ، ہݨے تیرا تعویذ قبر بند کریسوں، اللہ دے دو مقرب فرشتے تیرے کول آسن، آ کے کرݨا کیا انہیں؟ سألك، تیرے اتے سوال کریسن۔ چھی سوال قبر اچ ہوندن، عن ربك، عن نبيك، عن دينك، عن كتابك، عن قبلتك، عن أئمتك، فلا تخف ولا تحزن، نہ خوف کھاویں، نہ مونجھا تھیویں، جو توں علی دا شیعہ ہیں۔ نہ خوف کھاویں، نہ مونجھا تھیویں، في جوابهما، انہاں دوہاں دے جواب اچ وڄ گڄ کے آکھ ݙیویں، الله جل جلاله ربي، میں اللہ نوں رب بݨائے، کسے غیر نوں رب نہیں بݨایا۔ 19 رمضان، مولا کائنات امیر المومنین علی ابن ابی طالب اپݨی دختر نیک اختر جناب ام کلثوم دے گھر اچ آ کے افطاری فرمائی۔ بی بی آہدی ہے، میں اپݨے شریف بابے دے سامݨے نمک، دودھ، جو دیاں ݙو روٹیاں رکھیاں۔ اوں ویلے میرا بابا نماز اچ مشغول ہن۔ جݙاں نماز توں فارغ ہوئن، میرا بابا رووݨ لڳ ڳئے۔ بی بی آہدی ہے، میں پچھا، بابا روندے کیوں ہیوے؟ میݙے بابے فرمایا، میری دھی، میں نبیاں دے سلطان نوں کݙاہیں ہکے دسترخوان تے دو کھاݨے کٹھے کھاندیاں نہیں ݙٹھا۔ اے دودھ چا گھن، میں نمک نال روٹی کھاساں۔ چند لقمے تناول فرمائے مولا کائنات۔ بی بی آہدی ہے، میں چاہندی ہاں مولا کجھ ہور تناول فرماؤ ہا۔ مولا فرمیندن، میری دھی، میݙا دل چاہندا ہے میں اپݨے رب نال خالی پیٹ ملاقات کراں۔ بی بی آہدی، میری تشویش ودھ ڳئی، میں پریشان ہو ڳئی بابے دا اے جملہ سݨ کے۔ میرا بابا حجرہ عبادت اچ چلے ڳئے، اللہ دی عبادت اچ تھی ڳئے مشغول۔ کجھ دیر دے بعد زیر آسمان آ کھڑے علی، آسمان آلے پاسے ویکھ کے آہدے کھڑن، ماشاء اللہ، لا حول ولا۔ وت فرمیندن، إنا لله وإنا إليه راجعون۔ وت فرمیندن، اوہا رات آ ڳئی ہے جس رات دا وعدہ میݙے نال نبیاں دا سلطان کر ڳیا ہا۔ وت کہیں کہیں ویلے فرماون ہا، رب ڄاݨدے اس مرادی خاندان دا علی نے نقصان کیڑھا کیتا ہے جو علی اوندی نجات چاہندا ہے، او پردیس اچ میریاں دھیاں کوں یتیم کرݨا چاہندا ہے۔ بی بی آہدی ہے، ساری رات میکوں نندر نہیں آئی۔ صبح دا تارا نمودار تھئے۔ صبح دے تارے آلے پاسے ݙیکھ کے علی فرمیندے کھڑن، صبح دا تارا گواہ راہویں، علی ہمیشہ تیکوں طلوع ہوندیاں تاں ݙیہدا رہے، تئیں کݙاہیں علی نوں بستر تے ستیاں نہیں ݙٹھا۔ وت علی عجیب رنگ نال اڄ تیاری ودے کریندے ہن۔ کہیں ویلے عمامہ چاون ہا، عمامہ جوڑن ہا، وت رکھ چھوڑن ہا، کہیں ویلے عبا چاون ہا، عبا جوڑن ہا، وت رکھ چھوڑن ہا، کہیں ویلے تر تر کے پتراں دے چہریاں دو ݙیکھن ہا، کہیں کہیں ویلے تر تر کے دھیاں دے چہرے دو ݙیکھن ہا، وت رو وی پوون ہا۔ اڄ کوئی عجیب رنگ آ نا تیاری دا۔ بعید نہیں اگر مناسبت ݙیو تاں اڄ علی ایویں ودا ٹردا ہا جیویں ݙاہویں دی ڈھلدی دیگر حسین ٹریا ہا۔ کیونکہ جناب ام کلثوم دروازے تے آئی ہے، بابے دی عبا چا پکڑی اس، رو کے آہدی ہے، بابا، جئیں ویلے دی تیاری کیتی وے، میݙا ہاں لہندا ویندا ہے۔ انج لڳدا ہے جو میݙے اجڑن دا ویلا قریب پیا آندا ہے۔ میں چاہندی ہم اڄ دی نماز گھر اچ پڑھو ہا۔ میں آہداں، مولا، تساں وی ٹردے پئے آئے، حسین وی ٹردا پیا ہا۔ جݙاں حسین پیا ٹردا ہا، جناب سکینہ اڳوں ول آئی آ۔ ہکل مار کے آہدی آئی، بابا، کتھاں تیار ہیں؟ حسین دی آواز آئی آ، سکینہ، انہائیں وینداں جن تے تیݙا چاچا غازی لنگھ ڳئے۔ انہائیں وینداں جن تے تیرا اکبر بھرا ٹر ڳئے۔ تڑپ ڳئی آ سکینہ، آہدی اے، بابا، ایندا مقصد ہے جو توں موت دو ٹریا ویندا ہیں۔ میں آہداں، مولا، تیری بھی دھی روندی کھڑی آئی، حسین دی بھی دھی روندی کھڑی آئی، لیکن فرق بڑا اے، تیری دھی پاݨی پیتا ہویا ہا، سکینہ ترے ݙینہاں دی تسی آ۔ مولا، اگر توں اپݨی دھی نوں تسلا ݙیوݨا چاہیں ہا، ݙے سڳدا ہیں، آکھ سڳدا ہیں، کلثوم ٻچڑا، میرے بعد تیرے بھراواں دی صف موجود ہے، حسن موجود ہے، حسین موجود ہے، غازی موجود ہے۔ آ مولا ݙیکھیں آ کربلا، جݙاں حسین پیا ٹردا ہا، نظر یمینا و شمال، سڄے ݙیکھیا تاں اکبر دی لاش، کھٻے ݙیکھیا تاں قاسم دی لاش۔ رو کے آہدے ہن، سکینہ، رو رو کے میرا دل زخمی نہ کر، شریف پیو دھیاں دا رووݨ برداشت نہیں کر سڳدے۔ آیا اے مولا کائنات گلدستہ اذان تے اذان آکھی نے۔ اذان ݙیوݨ دے بعد علی مسجد اچ ٹردا ودا ہے۔ ستے پئے ہن مسجد اچ نمازی، ہک ہک نمازی نوں ہکلاں مریندا ودا ہا۔ رو رو کے آہدا ودا، اٹھو، اللہ دی نماز پڑھو، نماز دا ویلا تھی ڳیا وے۔ میں آہداں، مولا، توں مسجد اچ آئیں، نمازیاں نوں ہکلاں ودا مریندا ہیں۔ آ ݙیکھیں آ کربلا، جݙاں تیرا حسین خیماں دے ٻاہروں آیا ہا، نمازیاں نوں نہیں، حسین لاشاں نوں ودا سݙیندا ہا۔ آہدا، یا ابطال الصفا و فرسان الحجا۔ سید آہدا، میں سݙینداں، میکوں جواب کیوں نہیں وے ݙیندے؟ میں ہکلاں مریندا وداں، میریاں ہکلاں کیوں نہیں وے سݨدے؟ میں آہداں، مولا، کیوں سݙیندا ہیں؟ کل تاں آہدا ہیں ٹر ونڄو، میری نبھ ویسی۔ کلھا رہ ڳئیں، تیکوں پتھر لڳدے پئن، پتھر روکن، نیزے لڳدے پئن، نیزے روکن۔ مولا، تسا ایں تے تینوں پاݨی پلاون، مولا، زخمی ایں تے زخماں تے مرہم لاون۔ سید آہدا، تسا ہاں پر پاݨی نہیں منگدا، زخمی ہاں پر مرہم دا نہیں آہدا۔ پتھر لڳدے پئن پر انج نہیں آہدا جو پتھر روکو، نیزے لڳدے پئن پر انج نہیں آہدا جو نیزے روکو۔ مولا، وت سݙیندا کیوں ہے؟ سید آہدا، شریفو اٹھو، زینب دے پردے دی حفاظت کرو۔